ما اثبات کردیم فرمولای ا برابر رو دو شتریخ مینوس رو فی شتریخ کوادرات یه رو جمع رو فی دو شتریخ جمع دو رو شتریخ فی شتریخ دو رو شتریخ فی شتریخ ضرب یه فی. این ما اثبات کردیم در درسی گذشته. آن که ما گفتیم که با کامپوننت ها جدا میکنیم. کامپوننت های با سمت رادیالی شتاب برابر است با ای رو برابر است با رو دو نقطه تابع رو فی نقطه کوادرات و موافقاً به سمت فی باشه ا فی برابر است با رو فی دو نقطه جمع دو رو نقطه فی نقطه. انا یعنی شتاب همو در دو کامپوننت تجزیه کردیم. این کامپوننت های شتاب میباشه در وقت حرکت جسم در حرکت در همو کوردینات های قطبی در کوردینات صفری. ببینید که اینا ما باید دیگه نمود پیشنهاد نویسیم. همین ای فی رو باید در دیگر نمود نویسیم. ای فی برابر است با این اول میبینیم که رو فی شتریک رو فی شتریک اگر ما دیفرنسیال گیریم چی گپ میشه؟ اگر رو د به د تی بگیریم ای رو فی شتریک چی گپ میشه؟ د به د تی ای یکم گیش یعنی رو نقطه فی به حاصله جمع باز یکم گیش به حاصله دیم گیش حاصله یعنی قریب که ifade به ان همین مانند حاصل میشود. اینجا خوبترش ای رو کوادرات اگر ما رو کوادرات مونیم دیفرنسیال گیریم میشه که رو دو رو در اینجا میشه که دو رو شتریخ فی شتریخ جمع رو کوادرات فی دو نقطه و اگر هر دو طرف همجا همون بر رو تقسیم کنیم حاصل میکنیم یک تقسیم در طرف یک تقسیم رو ای رو کوادرات فی نقطه یک تقسیم رو دیفرنسیال از رو کوادرات د به د تی در اون طرف حاصل میکنیم دو رو شتریخ فی شتریخ جمع رو فی دو شتریخ همون ifade حاصل شد. در ifade ای فی دو رو شتریخ فی شتریخ هست جمع رو فی دو شتریخ یعنی که ما میتونیم که شتابی یعنی ای فی را نویسیم. ای فی برابر است با ببین یک تقسیم رو د به د تی یک تقسیم رو د به د تی رو کوادرات فی نقطه. در همین نمود ما میتونیم ای فی را نویسیم یا در این نمود یا در این نمود. همین راضی اگر ما دیفرنسیال گیریم با همون حاصل میشود. مفهوم سرعت سکتوری را وارد میکنیم. مفهوم سرعت سکتوری نگاه کنید. اگر جسم در همون کوردینات در همواری دو ده حرکت کنه در یگان مدت وقت فرض کنیم که هم خیلی حرکت میکنه در یگان مدت وقت رادیوس وکتورش r از ت باشه یا که عموما رادیوس وکتورش در یگان مدت وقت با یگان کنج گردش کرد. در نتیجه گردش کردن یگان مساحت هم میکشه. مساحت هم میکشه. این مساحت در اوله فرض کردیم که مدت وقت یگان 0 یا مدت وقتی ت بعد باز مدت وقتی این اینجا ت جمع دلتا ت از مدت وقتی ت تا مدت وقتی ت جمع دلتا ت را این اینقدر مساحتی زیادتی میکشه دلتا اس پیدا میشه. اینجا دلتا اس اینجا باشه اس در لحظه وقتی ت عموما همه باشه اس در لحظه وقتی ت جمع دلتا ت میشه و برای همین ما اینجا سرعت سکتور مفهوم سرعت سکتور را وارد میکنیم. یعنی مساحتی کشیدگی ان همه رادیوس وکتور اس در لحظه وقتی ت جمع دلتا ت طرح اس در لحظه وقتی ت تقسیم خودی ان همه دلتا ت هنگام مایل کردن و دلتا ت به 0 یعنی هنگام دلتا ت مایل کردن به 0 لیمیت دلتا ت مایل کردن به 0
این دمو چی میتا؟ دمو میتا مفهومی سرعت سکتوری به حرف سیگما اشاره میشه. یعنی پاپدلنیو عینیتا برابر پاپدلنیو یعنی تعریف سرعت سکتوری همین. پس جمع میتونیم نویسیم سیگما برابر است با دی اس، یعنی همین ای لیمیت و ای قاعده حاصله میدونیم که این میشه دی اس با دی تی، یعنی مساحتی که در وجود وقت میکشه. سه خط دقیقه و عینیتا برابر یا که از روی تعریف میگن، یعنی پاپدلنیو میگن با روسی. اگه بیاین مساحت انا همین سکونجا یک دلتا اس، یعنی دلتا اس ما میوبیم دلتا اس میوبیم مساحت انا همین سکونجا را از روی اون فیگورای دیامتری مساحت سکونجا از روی این فرم ما میتونیم را حساب کنیم. مساحت انا همین سکونجا یک پوزیش دیگه، یعنی دلتا اس برابر است با ما میدونیم که حوزی در جای رادیوس وکتوری ما بزرگی خیلی رادیوس وکتوری انا رو اشاره کردگی ما این میشه که دو طرف انا همین سکونجا یعنی رو ضرب رو چی برای هر چه رو میگیریم برای که ما دلتا تی را با 0 مایل کنونده و در نتیجه هر دی همین خطا تقریبا با هم دیگر برابر میشن. یعنی یک تقسیم 2 ضرب حاصل ضرب دو طرفش یعنی رو ضرب رو میشه رو کوادرات ضرب سینوس کنج بین انا همین دو طرف. سینوس کنج بین دو طرف هنگامی دلتا تی مایل کردن با 0 خیلی سینوس کنج هم با 0 مایل میکنن، هنگامی خورد بودن کنج سینوس کنج با همون کنج برابر میشه، یعنی تقریبا با خیلی یعنی برادر یعنی همون کنج فی برابر میشه. این میشه رو کوادرات فی دلتا اس یا که رو کوادرات. اگر این اینجا همون فی بگیم اینجا فی باشه اینجا میشه دلتا فی رو کوادرات دلتا فی. و اگر در اوج مونیم یعنی سیگما برابر میشه با دلتا اس با دلتا تی هنگام دلتا تی مایل کردن با 0 این میشه که یک تقسیم 2 رو کوادرات دفی با دلتا را اشاره میکنیم با فی نقطه‌دار که با انا همون فرمولا که در اینجا ما داریم بین این فرمولا مناسب یک قسم میشه، یعنی اجزا ما میتونیم رو کوادرات فی نقطه‌دار افته در اینجا گذاریم و وابستگی شتابی که به سمت پرپندیکولار بر رادیال یعنی به سمت افزایش کنج فی روانه است در همون سمت شتاب با واسطه سیگما با واسطه انا همون سرعت سکتوری ifade کنیم. ما این بیاین این را مدل 1 میگیم میشه 2. این ما از گیامتری مثلا از گیامتری انا همین رسم حاصل کردیم. اگه بیاین رو کوادرات فی نقطه‌دار ایجا بیاین کنیم چیکار میشه، یعنی از مدل 2 ما حاصل کردیم رو کوادرات فی نقطه‌دار این برابر میشه با 2 سیگما اینجا همین نکته ای فی من برابر است با رو فی نقطه اینا یک تقسیم رو دی با دی تی از رو کوادرات فی نقطه‌دار یا که از فی اگر در جای رو کوادرات فی نقطه‌دار 2 سیگما مونه یا که میشه که دی با دی تی از 2 سیگما، یعنی که اینجا 2 سیگما باید میشه در جای رو کوادرات فی نقطه‌دار 2 سیگما را گزارش میکنیم. ای دو دویمه است دیفرانسیال میتونیم برابر میگی است بازی دیفرانسیال در آوردن آزاد وقت ای دویمه فرق نداره. 2 تقسیم رو جمع برویا دی با دی تی سیگما یا دی سیگما با دی تی دیو که دیل خب میدانی مرکزی سنترال نپول میگن میدان های مرکزی یعنی یک جسمی قوای جاذبه هست که بعد دیگر قسمت های همه سیستم تاثیر میکنه و با مرکز روانه همه وقت. یعنی اگر ما با همون همواری دده با همون رادیوس وکتور r در همین نقطه یکم جسم جایگیر است و در نقطه او یعنی در ابتدای کوردینات جایگیر است انا همون مرکزی قوه جایگیر است که همه وقت خط انا همین خط یه بسمت یه r یعنی روانه است یه رویوپی بسمت همین همسمت و میتونه که بسمت روانه باشه میتونه مقابل روانه باشه. عموما ما گفتیم که فرض کردیم قوه های جسم اینجا در همین نقطه یکم نقطه متریالی که یکم جسمی مثلش ام جایگیر است که در زیر تاثیر قوه مرکزی که خیلی مرکزی قوه در نقطه نول جایگیر است حرکت میکنه و قوه ما گفتیم که متناسبه با خیلی وکتور قوه متناسبه با انا همین رو یعنی خط انا همین خطی
пайваст кунандаи ҳамин нуқта ва ин нуқта равона аст, ё ки муқобили ҳамин ё ки ба самташ, яъне ки ё ки у тараф равона ё ин тараф фарқ надорад. ва умуман проексияи ҳамин қувва вақти қувва ё қадқади ҳамин хат равона аст, пас навиштан мумкин аст ки қувваи f-и ро худи f баробар аст ба f-и ро, яъне f баробар аст ба f-и ро, аммо f-и фи баробари 0 f-и фи баробари 0. барои ҳамун азбаст ки f-и фи баробари 0 мо аз қонуни Ньютон медонем ки f баробар аст ба m зарби a, f-и фи баробар аст ба m зарби a-и фи мувофиқан. вақти f-и фи баробари 0 шид, пас мувофиқан a-и фи ҳам баробари 0 мешавад дар ҳамин намуди майдонҳои марказида баробари 0 мешавад. вақти a-и фи ки баробари 0 шид, ана инҷода мегузорем a-и фи баробари 0, яъне д тақсими ро d сигма ба dt баробари 0 кишид. д тақсими ро хайр ро нобаробари 0 мо ира медонем, умуман ҳеҷ чиз муҳим нест. аз я ба хулоса омадан мумкин аст ки сигма баробар аст ба сигма доимӣ аст. ана сигма доимӣ буданаш ин худи қонуни димии Кеплера, яъне суръати сектории ҳамин ҷисм доимӣ мемонад, суръати секторӣ. пас суръати сектории доимӣ монад, мо метавонем таърифи қонуни димии Кеплера биёрем ки радиус вектори аз офтоб то сайёра кашида шуда дар муддатҳои баробари вақт масофатҳои баробарро мекашад. ин худи қонуни димии Кеплера. қонуни димии Кеплера мо аз анами, яъне бо истифода аз қонуни димии Ньютон ва татбиқи ҳамин ҳаракати сайёра дар координатаи қутбӣ исбот кардем. ин мисол мешавад ки ин мисол яке аз мисолҳое ҳаст ки истифодаи осони координатаи қутбира шарҳ метавонад, яъне ки координатаи қутбӣ дар баъзе системаҳо осонтар истифода бурданаш назар ба дигар координатаҳо.